بی این پی مینگل تحصیل بل نگور ءِ کارمستر کہدہ مولا بخش ءَ وتی نزیکیں مردمانی ہواری ءَ ایم پی اے لالا رشید دشتی ءَ گوں آئی ءِ لوگ ءَ گند ءُ نند کتگ ءُ بی این پی ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ ایم پی اے لالا رشید دشتی ءَ کہدہ مولا بخش ءُ آئی ءِ ہمراہ وش اتک کتگ اَنت ءُ گوشتگ کہ بی این پی ءَ ہوار بوگ ءَ پد مارا گیشتر کار کنگ ءِ سکین رسیت۔ لالا رشید دشتی ءَ گوشتگ کہ من وتی دمگ ءَ دیمروی کارانی درچ ءَ 80 کروڑ کلدار چہ گیش ہرچ کتگ۔ بل نگور مزن دیگ ءِ واستہ 3 ارب کلدار ایف ڈبلیو او ءَ دیگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ منی ہلک ءَ کیچ ءَ پیسرگیں سرکار ءَ ہچ وڑیں دیمروی ءِ کار نہ بوتگ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔